ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەركىن ئاكا. ئەلەيكۇم سالام. قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ، تىنچلىقمۇ؟ ئەمدى ئەركىن ئاكا، سىز بىز ئۇيغۇرلارنىڭ، بىزنىڭ تارىخىمىزنى ئەڭ ياخشى بىلگەن زىيالىيلىرىمىزنىڭ بىرسى. بىر مۇجادىلە قىلىۋاتقان مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن تارىخنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى بىلگەندەك قىلىمىز ئەمما. ئەمما بەك ئۇزاق ئۆتمۈشكە كەتمىسەكمۇ، مۇشۇ 20-ئەسىردىكى مۇنداق مىللىي كۈرەش تارىخىمىزغا قارىساق، ئەمەلىيىتىمىزدىن بىزنىڭ تارىختىن ئۇ قەدەر ساۋاق ئالالايدىغان بىر مىللەت ئىكەنلىكىمىزنى دېيىش ناھايىتى قىيىندەك ھېس قىلدىم. بۇ ھەقتە سىزنىڭ چۈشەنچىڭىز قانداق؟ مىساللار بىلەن بىر چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ توغرا، ئۇ تارىخ تەكرارلىنىدۇ دەيدىغان بىر گەپ بار. شۇنداق. ئەسلىدە مۇشۇ زامان ۋە ماكان، يېرى ئۆزگەرگەندىن كېيىن ئۆزگىرىدۇ دېگەن گەپ. يەنى تارىخ تەكرارلانمايدۇ. شۇنداق. ماۋۇ ماتېماتىك، خىمىيە، فىزىكىلەردە تەكرار قىلغىلى بولىدۇ. مىسالغا، تەجرىبىخانىدا تەكرار، فىزىكا جەھەتتە بولسۇن، خىمىيە جەھەتتىكى بولسۇن، توغرا، قايتا تەجرىبە قىلغىلى بولىدۇ، ئوخشاش قىلغىلى بولىدۇ. ماتېماتىكىنىمۇ تەكرار، تەكرار ھېسابلىغىلى بولىدۇ. شۇنداق. ئەمما تارىخ بولمايدۇ. تارىخ ھېچبىر پەنگە ئوخشىمايدىغان ئاشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. پەقەت تارىخنىڭكى بىر ئالاھىدىلىكى بولسا، ئوخشايدىغان بىر ئەھۋال بار. بۇ ئوخشاشلىق نەدىن كېلىدۇ دېگەندە، خاتالاردىن كېلىدۇ. يەنى تارىختىكى خاتالار تەكرارلىنىدۇ ئەسلىدە. نېمە دېگەندە، بۇ ئاتا-بوۋىمىزنىڭ قىلغان ئىشلىرى. بۇلارنى قىلغان خاتالار، چالا قالغان ئىشلارنى كەلگۈسىدىكى ئەۋلادلار تەكرار قىلالايدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن تەجرىبە، ساۋاق ئالمىغاچقا. مىسال، بىر مىسال كۆرسىتىپ بېرەلەمسىز مۇشۇ ئۇيغۇرلار تارىخىدا مۇشۇ ئوخشاش خاتالىقنىڭ تەكرارلانغانلىقىغا مۇناسىۋەتلىك؟ بۇنى مەسىلەن، تۆمۈر خەلىپىنىڭ لى شۈفۇ بىلەن ياكى شۇنىڭ گېپىنى ئاڭلاپ، ئۈرۈمچىگە بېرىشى بىلەن، خوجانىياز ھاجىنىڭمۇ كېيىن ئىنقىلابنىڭ ئاخىرىدا يەنە ئۈرۈمچىگە بېرىپ، شېڭ شىسەينىڭ مۇئاۋىنى بولۇشىدا بىر خاتالىقنىڭ تەكرارلىنىشى دېيىشكە بولامدۇ سىزچە؟ تەبىئىي، دېگىلى بولىدۇ. مىسالغا، خوجانىياز بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى بولغان تەقدىردىمۇ، ماۋۇ شېڭ شىسەي ھۆكۈمىتى ياكى سوۋېتلار ئىتتىپاقى بىلەن شېڭ شىسەي ھۆكۈمىتى بىرلىكتە بۇ خوجانىيازنى ئۆزىنىڭ تەرەپكە تارتىش ئۈچۈن ئۇنى جەنۇبىي شەرقىي تۈركىستان ماۋۇ ھەربىينىڭكى باشلىقى قىلدى، مۇئاۋىن باشلىقى. شۇنىڭغا بۇ ئەنگلىيەگە خەت يازغان ۋاقتىدىمۇ، ئۇ تۆۋەندە، باشلىقى مۇنداق دەيدۇ، بىز مۇشۇ شەرقىي تۈركىستان كانتونلارنىڭكى رەئىسلىرى دەپ يازىدۇ، باشلايدۇ. تۆۋىنىدە ئەمدى ھەم شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى، ھەمدە مۇشۇ جەنۇبىي شەرقىي تۈركىستاننىڭكى ئەسكىرىي قوماندانى دەيدۇ. بۇ ئۇقۇم جەھەتتە، ئاڭ جەھەتتىمۇ مۇنداق بىر چالىلىق ۋە خاتالىق بولغانلىقى مەلۇم. يەنى بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى بولۇپ تۇرۇپ، نېمە ئۈچۈن جەنۇبىي شەرقىي تۈركىستاننىڭكى ئەسكىرىي باشلىقى بولدى ئەمدى؟ بۇ ئۇقۇمنى بىلمىگەندىن كېيىن، بۇ چۈشەنمىگەندىن كېيىن، تەبىئىي بىر ئەھۋالدا شېڭ شىسەي ۋە سوۋېتلار ئالدىغاندىن كېيىن كېتىپ قالىدۇ بۇ. چۈنكى بۇ ھەمەن ئۇنداق باشتىكى 1930لاردا باشلىغان ۋەقەلەردىن مۇنداق دەرس ئالمىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. ۋە تارىختىمۇ شۇنداق، مىسال، بىزنىڭ سېيىت نوچىلارمۇ ئۆزىنىڭكى ئۆلۈم خېتىنى ئاپىرىدىغان ئەھۋاللار بار. بۇ شېڭ شىسەينىڭكى ھاكىمىيىتى ۋاقتىدا، مىسالغا، خوجانىيازنى تۈرمىگە سولىغاندەك، سابىت داموللانى، يەنى بۇ جۇمھۇرىيەتنىڭ قۇرغۇچىسىنىمۇ بىللە سولىغان. ھەمدە بىر ئوخشاش يىلدا ئۆلىدۇ بۇلار، ئۆلتۈرۈلىدۇ. مۇشۇلار بۇرۇنقى تارىختا مانچۇلارنىڭ ۋاقتىدىمۇ ئانچە-مۇنچە كۆرۈنگەن ئەھۋاللار. شۇنداق. ئەسلىدە بىز مۇجادىلە قىلىۋاتىمىز، مۇجادىلە قىلىۋاتقان جەرياندىمۇ تارىختىن تەجرىبە ساۋاق ئېلىش توغرا كېلىدۇ. چۈنكى بۈگۈنكى تەرەققىياتقا قاراپ، بىز مانى قىلايلى، ئانى قىلايلى دەيدىغان مۇنداق ياردەمچى بولالايدىغان بىر مىساللار يوق. كەلگۈسى نېمە بولىدۇ؟ كەلگۈسىنىڭ بىر قىسمىنى ئىنسانلار بىلەلەيدۇ، كۆپىنى بىلەلمەيدۇ. ئۇنداقتا مۇشۇ ئىنسان ئوغلىنىڭ يادا ئاتا-بوۋىسىنىڭ بۇرۇنقى قىلغان ئىشلاردىن پايدىلىنىپ، بۈگۈن مەسىلىنى قانداق ھەل قىلىمىز ۋە كەلگۈسىگە قارىتا قانداق ئىش قىلىمىز دېگەنگە بىر پايدىسى بولىدۇ بۇ تارىخ. شۇنداق، شۇنداق. مىسالغا، 1911دە، 11نىڭ ئاخىرلىرىدا مانچۇر ئىمپېرىيەسى خىتاينى باشقۇرالمايدىغان ھالغا كېلىپ قالدى. چۈنكى بۇ خىتاي رايونى 18 ئۆلكىدىن تەشكىل تاپقان بۇ رايوندا 14ى مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. ئېلان قىلغاندىن كېيىن مانچۇرىيە ئىمپېرىيەسى ئەمدى مانچۇرىيەدىن موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان، تىبەت ۋە خىتاي بەش رايوندىن تەشكىل تاپقان بۇ ئىمپېرىيە ئاخىرى قوپۇپ، بىز ئۇنداق بولسا كېلىشىپ ھاكىمىيەتنى ئۆتكۈزۈۋېتەيلى دەپ شۇ ۋاقتىدىكى ۋەزىر، نېمە، يۈەن شىكەيگە ئاشۇنداق بىر تەلىمات بېرىدۇ. سەن بەش مىللەتتىن تەشكىل تاپقان بىر جۇمھۇرىيەتنى قۇرساڭ دەپ. بۇنى قىلىۋاتقان جەرياندا سۇن جۇڭشەن ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ گۇاڭجۇدا ئالدىراپ-سالدىراپلا بىر جۇمھۇرىيەتنى ئېلان قىلىدۇ. توغرا. ئاڭغىچە بۇ ئىككى تەرەپ ھېلىقى سۆھبەت قىلىشنىڭكى جەريانى باشلايدۇ، ئەمما ئەسلىدە خىتاينى تەمسىل قىلغان ھاكىمىيەت ماۋۇ بېيجىڭدىكى ھاكىمىيەت. يەنى يۈەن شىكەينىڭ قۇرغان ھاكىمىيەت، خەلقئارا تونۇيدىغان دىپلوماتلار ۋە ئەلچىلىكلەر ھەممىسى بېيجىڭدا. گۇاڭجۇدىكى بۇ ھاكىمىيەتكە ھېچكىم، ھېچبىر دۆلەت ئۇنى قوبۇل قىلغىنى يوق. ئەسلىدە گۇاڭجۇدىكى سۇن جۇڭشەننىڭ ھاكىمىيىتى ئەسلىدە بىر بۆلگۈنچى ھاكىمىيەت. شۇنداقلا شەرقىي تۈركىستاندىكى بۇ ھاكىمىيەتنىڭ بېشىدا بولغان ياڭ زېڭشىن، ئۇمۇ شۇنىڭ بېيجىڭنى تونۇيدۇ ئۇ ۋاقىتتا. كېيىن بېيجىڭ ھاكىمىيىتى مۇشۇ 27، 28دە ماۋۇ گومىنداڭنىڭكى ئارمىيىسىنىڭكى شىمالغا سەپەر دېگەن ئۇ جەرياندا يىقىلىپ كېتىدۇ بۇ بېيجىڭ ھۆكۈمىتى. يىقىلغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن گومىنداڭ كېلىدۇ. ئەسلىدە گومىنداڭ 27-يىلدىن كېيىن خىتاينىڭكى ئومۇمىي ھاكىمىيىتى بولدى. شۇ جەرياندا مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ۋالىيسى بولغان ياڭ زېڭشىن بىردىنلا ئۇ نېمە، بېيجىڭدا قۇرۇلغان ھاكىمىيەتنىڭكى ۋالىيسى بولدى. 27دە ئۇنىڭدىن كېيىن يېڭى قۇرۇلغان گومىنداڭنىڭكى نەنجىڭ ھۆكۈمىتىنىڭكى ۋالىيسى بولدى. شۇنىڭغا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى خەلقلەر، ئاۋۇ خىتايدا نېمە بولۇۋاتىدۇ، مانچۇر ئىمپېرىيەسى يىمىرىپ تۈگەۋاتىدۇ دېگەنگە قارشى بىر تەييارلىقى يوقتى. مىسالغا، 1911نىڭكى ئاخىرلىرىدىن ئېتىبارەن مۇشۇ تاشقى موڭغۇلىستاندىكىلەر مۇستەقىللىقىنى ئېلان قىلىشقا تىرىشتى. ۋە مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ۋالىيسى بارتى، سەندو دەيدىغان. ھازىر مۇشۇ ئۇلان باتۇر دېگەن يەردە ۋالىيلىق قىلاتتى، تاشقى موڭغۇلىستان. ئاشۇ سەندونىمۇ ھەيدىۋەتتى. سەندو ماڭمايمەن دەپ ئېسىلىۋالسىمۇ، ئاشۇ ماشىنىغا، ئاشۇ نېمە، ماشىنا دەيمەن، ھارۋىغا سېلىپ، ئاشۇ دۇمبالاپ ئۇنى قوغلاپ چىقىرىۋەتتى. ۋە مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. ماۋۇ تىبەتلەرمۇ 1913تە ئېلان قىلدى. بىر جەريان بار ئەمەسمۇ؟ شۇنداق. ئاۋۇ مانچۇر ئىمپېرىيەسى ماۋۇ ھوقۇقىنى تاپشۇرۇش ئەسلىدە ماۋۇ 1912، 12-ئاي. ئەسلىدە 12، نېمە؟ 1912، 2-ئاي. ئەسلىدە مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى يىقىلىشى 1912، 2-ئاي بولۇشى لازىم. ئەمما ئاۋۇ گومىنداڭچىلار ۋە شۇنداقلا گۇڭسەنداڭچىلارمۇ رەسمىي تارىخنى يارىتىمەن دەپ، ئاۋۇ گۇاڭجۇ ھۆكۈمىتىنىڭكى نېمە، قۇرغان تارىخىنى، چىساسىنى ئاساس قىلغان گەپ. ئەسلىدە تارىخ بۇنداق ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ شەرقىي تۈركىستاندا بۇنداق بىر نەرسە بولمىدى. جىمجىتتى. دېمەك، بىز شەرقىي تۈركىستاندىكىلەر تىبەتلەردەك، ھەتتا موڭغۇللاردەك ئويغاق تۇرالمىدۇق دېگەن. ھە، بۇنىڭكى بىر سەۋەبىمۇ بار. بىرسى بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاۋۇ ئۆزبېكىستاندىكىلەرمۇ مۇسۇلمان، شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان، پۈتۈن ماۋۇ رۇس ۋە ئىنگلىز كىتابلاردىمۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى دەپ يازاتتى. ئۇ جەھەتتە نېمە، ئىسلام كىملىكى ۋە دىنىي كىملىك بارتى، ئەمما مىللىي كىملىك يوقتى. چۈنكى بۇنداق مۇستەقىللىق دېگەنلەر مىللىي كىملىك بىلەن ھەرىكەت قىلىۋاتقان. توغرا. مۇشۇ غەربتىن ئېقىپ كەلگەن بىر چۈشەنچە شۇ. شۇنىڭغا موڭغۇللار ئۆزىنىڭ مىللىي كىملىكى بار. دىنى بۇددىست بولسىمۇ. ئاۋۇ تىبەتلەرمۇ بۇددىست بولسىمۇ، تىبەت بىر مىللىي كىملىك بار. مىللىي كىملىك بىلەن دەۋلەت قۇرۇش ئاشۇ ۋاقىتتىكى مودا. بۈگۈنمۇ شۇنداق. بۈگۈن قۇرۇلغان دەۋلەتلەرمۇ شۇ ئۇلۇس كىملىك بىلەن، يەنى نېيشن كىملىك بىلەن قۇرغان دەۋلەتلەر. ئۇمۇ بىر سەۋەب دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن ياڭ زېڭشىن شەرقىي تۈركىستاننى باشقۇرغان ۋاقتىدىمۇ، نېمە، خەلقىنى بىلىمسىز ھالغا ئەكېلىپ باشقۇرغان. شۇنداق. ئەھە. شۇنىڭ خەلقىدە بۇنداق بىر ئاڭ بولمىسۇن دەپ قىلغان. ئۇنىڭدىن باشقا ماۋۇ رۇسىيەدىكى ئىنقىلابلار، رۇسىيەدىكى ھەرىكەتلەرمۇ بۇ ياڭ زېڭشىننى ئوق ئاتقان گەپ. بۇ ئېتنىك، دىنىي ياكى باشقا سەۋەبتىن تۈپەيلى مۇنداق ئىسيان چىقىرىشنى داۋاملىق مۇشۇ دىققەت بىلەن بېسىپ تۇرغان. ئۇنىڭدىن كېيىن ما ھاكىمىيەتكىمۇ قازاق، ئۇيغۇر، بولۇپمۇ ئۇيغۇرلارنى سانى چىقىرىپ، ئۇلارنىمۇ ھاكىمىيەتكە ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن قۇرغان ئەسكىرىي ما ئارمىيەنىمۇ شۇ مىللىيلەردىن ئېلىپ، مىللىيلەرنىمۇ رازى قىلىپ، بۇنداق بىر سىياسەت بىلەن ئۇ يەرنى ھېلىقى ياتىشتۇرۇپ تۇرغان گەپ. خىلمۇ خىل سەۋەبتىن مۇشۇنداق بولۇپ قالدى ئەمدى. ئەمما 1930دا يەنىلا بۇ شەرقىي تۈركىستانغا بىر پۇرسەت كېلىپ قالدى. بىرىنچىسى، ماۋۇ ژاپونىيە شەرقىي تۈركىستاندا بىر پادىشاھلىق قۇرماقچى. شۇنىڭغا ماۋۇ ئوسمانلى پادىشاھى ئىككىنچى، نېمە، ئابدۇلھەمىدنىڭكى نەۋرىسى بولغان بۇ ئابدۇكېرىم ئەپەندىنى ھىندىستاندىن تېپىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ژاپونىيەدە يېتىشتۈرۈپ، تەربىيەلەپ، بۇنى پادىشاھ قىلماقچى. ئەمما بۇ پادىشاھنى ژاپونلار تىكلەيمەن دېگەن ۋاقتىدا، شەرقىي تۈركىستانلىقلار تېخى بۇنداق بىر پادىشاھنىڭ نەدىن كېلىپ، نەگە كەتكىنىنى بىلمەيدۇ، قانداق بىر ئىش. شۇنداق. ئۇنىڭ ئۈچۈن ژاپونلار بۇ شەرقىي تۈركىستاندا بۇنىڭ ئاساسىنى قۇرۇش ئۈچۈن نۇرغۇن ئىشپىيونلارنى ئەۋەتتى. ھەتتا بەزى ئىشپىيونلارمۇ مۇسۇلمان بولدى. ھەمدە ئۇ يەر يەرلىك مۇسۇلمانلار بىلەن توي قىلىپ، ئاشۇ ئاساسنى قۇرىمەن دېدى. ئاخىرى قىلالمىدى بۇنى. بۇ قىلالماسلىقنىڭ سەۋەبى ئۇيغۇرلارنىڭ ئۇ خىل ئۆزگىرىشكە تەييارلىقىنىڭ يېتەرلىك ئەمەسلىكى. يەنىلا مۇشۇ 1930دىن ئەۋۋەلكى، مىسالغا، سوۋېتلار، نېمە، بولشېۋىك ھۆكۈمىتى قۇرۇلغاندىن كېيىن، 1919دا لېنىن يەنە بىر تەشكىلات قۇردى. ئىنتېرناتسىونال تەشكىلاتى دەپ. ھە. كوممۇنىستلارنىڭ ئىنتېرناتسىونال تەشكىلاتى. بۇ تەشكىلات مۇشۇ پۈتۈن دۇنيادىكى كوممۇنىستلارنى بىرلەشتۈرىدىغان بىر تەشكىلاتتى. بۇ تەشكىلات 1919دا قۇرۇلۇپلا، شەرقىي تۈركىستاندا بىر دۆلەت قۇرمىساق بولمايدۇ. شەرقىي تۈركىستاننىمۇ كوممۇنىستلەشتۈرۈش لازىم. يالغۇزلا ئوتتۇرا ئاسىيا ئەمەس، دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويدى. قويغان ۋاقتىدا بۇلار ئادەم ئەۋېتىدۇ. شەرقىي تۈركىستاندا تەكشۈرەيدۇ. تەكشۈرۈپ چىققاندىن كېيىن، بۇ يەردىكى خەلق خىتاي، نېمە، بەك زۇلۇم كۆرۈۋېتىپتۇ. خىتايغا قارشى مۇنداق ھېلىقى بىر تەييارلىقى بار دەيدۇ. يەنى نەپرەتنى، شۇ نەپرەت بار. نەپرەت بار دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ تەكلىپ كېلىدۇ ئەمدى. كەلگەندىن كېيىن ئۇ ۋاقىتتا سوۋېتلار ئىتتىپاقى قۇرۇلمىغان ۋاقتى. بولشېۋىك ھۆكۈمىتى ئۇنىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن ئادەملەرنى ئەۋېتىدۇ شەرقىي تۈركىستانغا. ئەۋەتكەندىن كېيىن چىققان دوكلات دەيدۇ، بۇ يەردىكى خەلقلەر توغرا بىر نەپرەت بار، بىر ماۋۇ كوممۇنىزمگىمۇ تەشنا بولۇشى مۇمكىن. ئەمما بىر نەرسە بار، دىققەت قىلىش لازىم. بۇ يەردىكى خەلق مۇسۇلمان. كوممۇنىزمنى قوبۇل قىلمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى خەلق تېخى بۇ شەرقىي تۈركىستان مىللىتى دېگەن بىر ئۇقۇممۇ يوق دەيدۇ. ھە. ھەممىسى يەرلىك، ماۋۇ بىز يۇرتۋازلىق دېگەندەك. ھە. يۇرت كىملىكى بىلەن. يۇرت كىملىكى بىلەن ياشاۋاتىدۇ. ھەر بىر يۇرتتا ئاشۇنداق بىر قانچە موللا بار دەيدۇ. شۇ موللا نېمە دېسە، شۇ بولىدۇ دەيدۇ. ئەمما موللىلار كوممۇنىزمنى قوبۇل قىلمايدۇ. ئىنتېرناتسىونال تەشكىلاتىنىڭكى چۈشەنچىلىرىنىمۇ قوبۇل قىلمايدۇ. شۇنىڭغا بۇ يەردە دۆلەت قۇرۇش قىيىن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككى تەرەپ تالاش-تارتىش قىلغان چاغدا، ئاخىرى شۇ لېنىن قول نېمە قىلدىغۇ، قارار بېرىدىغۇ. شۇ قارار بەرگەن ۋاقتىدا چىققان خۇلاسە شۇ. شەرقىي تۈركىستان خەلقى تېخى بىر مۇستەقىل دۆلەت قۇرۇشقا تېخى تەييار ئەمەس. بۇنى كېيىنگە قىلايلى دەيدۇ. كېيىنگە تارتىدۇ دەيدۇ. ھە. ئەمما شۇنداق بولسىمۇ، ئىنتېرناتسىونال تەشكىلاتنىڭ ئەزالىرى، يەنى مەخپىي-مەخپىي شەرقىي تۈركىستانغا كېلىپ تۇرىدۇ. ھە، كېلىپ تۇرۇپ، مۇشۇنداق بىر دۆلەت قۇرساق دەپ قىلىدۇ ئەمدى. ئەمما قىلالمىدى. مىسالغا، 1930دا ما ژاپونىيە بۇ يەردە بىر پادىشاھلىق قۇرايلى دېگەن ۋاقتىدا بىزنىڭ مەملىكەتنىڭكى نۇرغۇن يەرلەردىمۇ بىر قوزغىلىپ كەتكەن ئەسلىدە. يەنى 1933گىچە، مۇشۇ جۇمھۇرىيەتنىڭكى، بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش بولغۇچە بۇ جەرياندا نۇرغۇن يەرلەر ئۆز ئالدىغا بولۇۋالدى. مىسالغا، ئاشۇ ۋاقتىدا ئۈرۈمچىنىلا ئالالىغان بولسا، قالغان يەرلەرنى ئېلىش ئاسان توختاتتى. توغرا. بۇ ۋاقتىدا بۇ غوجانىياز بىلەن ماجۇڭيىڭ چىقىشالمىدى. ئارىسىدا مۇشۇ غەنىيمەت تالىشىپ، ئۇرۇشۇپ، ئاخىرى ئارىسى بۇزۇلۇپ كەتكەن گەپ. بۇ شېڭ شىسەيگە بىر نېمە، ئىمكان، شۇنداق بىر پۇرسەت ياراتقان. يارىتىپ بەردى. ھە، دەرھال سوۋېتلاردىن بىر نېمە، ئالدى، ياردەم ئالدى. ئالغاندىن كېيىن بۇ ھەم ما جۇڭيىڭنى يوقاتتى، ھەمدە جۇمھۇرىيەتنى يوقاتتى. شۇ ۋاقىتتا، شۇ شېڭ شىسەي دەۋرىدە، سىز بىلگەنلىرىڭىزگە قارىغاندا، شۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار بىلەن خىتايلارنىڭ نوپۇسى قانچىلىك بولۇشى مۇمكىن؟ مەسىلەن، ئۇلارنىڭ ئەسكەر سانى قانچىلىك؟ بەلكى جەنۇبتا ياكى شىمالدا. يەنى قانچىلىك ساندىكى خىتاي بىلەن قانچىلىك ساندىكى ئۇيغۇرلارنى باشقۇرۇپ تۇرغان دېگەنگە قىزىقىۋاتىمەن. ھە، ئۇ ۋاقتىدىكى رەقەملەر بەك يوق. بەزى مۇشۇ 1920 ۋە 30لاردا نۇرغۇن خىتاي شەرقىي تۈركىستانغا كېلىپ كەتكەن خىتايلار بار. ئۇلارنىڭكىمۇ نۇرغۇن ساياھەتنامە بار. بۇ ساياھەتنامىلەردە يازغان رەقەملەر بەك ئىشەنگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ ساناپ قىلمىغان. توغرا، پەرزىنىلا يازىدۇ. ئەمما ھەممىسىنىڭكى بىر ئورتاق بىر كۆز قارىشى، خىتاينىڭ نوپۇسى ئاز. شۇنداق. ھە. مەن ماۋۇ جاڭ جىجۇڭنىڭكى بىر نېمە، رەقىمىنى دەپ بېرەي. جاڭ جىجۇڭ مۇشۇ 1945-يىلنىڭ 10-ئايدىن ئېتىبارەن مۇشۇ سۆھبەتنى باشلىغان ھاماتلا جاڭ كەيشىككە يازغان بىر خەتتە دەيدۇ، بۇ يەردە 5% خىتاي، 95% يەرلىكنى باشقۇرۇۋاتىدۇ دەيدۇ. ھە. دېمەك، بۇ ناھايىتى مۇھىم بىر مەلۇمات. ھە، 95% خەلقىنىڭكى ئارزۇسىنى ۋە ئىستەكلىرىنى بىز ئەگەردە تەمىن قىلالمىساق، بېرەلمىسەك، بۇ يەرنى بۇنىڭدىن كېيىن باشقۇرۇش تەس دەيدۇ. جاڭ كەيشىكنى ئاشۇنداق قىلىپ قايىل قىلماقچى. يەنى مىللىيلەر كۆپرەك بۇ نېمىگە، داۋا، نېمە، ھاكىمىيەتكە قاتناشسۇن. ھۆكۈمەتكە قاتناشسۇن دەيدۇ. ھەمدە سوۋېتلار بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلىش لازىم، بولمىسا شەرقىي تۈركىستاننى قوغداپ قالغىلى بولمايدۇ دەپ. ئۇ بىر خەتەرلىكنى كۆرگەن. يەنى 5% بىر خىتاي، 95% يەرلىكلەرنى باشقۇرۇش بىر خەتەرلىك بىر ئەھۋال دەيدۇ. مەسىلەن، بىز ئۇيغۇرنىڭ نۇقتىسىدىن ئويلىغاندا، ئەمەلىيەتتە ئۇ بىزگە نىسبەتەن غايەت زور بىر پۇرسەت دېگەن گەپ. ھە. ھەمدە نېمە، ماۋۇ جاڭ جىجۇڭنىڭكى ئىپادىسىندە بۇ بىر ھەقسىزلىق دېگەن بىر ئىپادىمۇ بار. يەنى خىتاي يەرلىك خەلقلەرگە ھەقسىزلىق قىلغانلىقىنى دەيدۇ. ئەمدى 1933كە كەلسەك، مىسالغا، شېڭ شىسەينىڭ زامانىدىمۇ مەنمۇ جىق پەرقى يوق دەپ ئويلايمەن. يەنى ئاز بىر خىتاي نۇرغۇن ئۇيغۇرنى يادا مۇشۇ قازاق، قىرغىز، موڭغۇل، شىۋەلەرنى باشقۇرۇۋاتىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، شۇ ۋاقتىدا شۇ خوتەنلىدە، جەنۇب تەرەپتىكى بەزى رايونلاردا تۇيۇقسىز قوزغالغان ئۇيغۇرلارنىڭ قوزغىلاڭلىرىدا بىر ئىككى كۈننىڭ ئىچىدىلا ناھىيەنى، شەھەرنى ئالدۇق دېگەن خاتىرىلەر بار. ھە، شۇنداق. شۇلارنىڭ شۇ ئامباللار، نېمىلەردىكى، يامۇللاردىكى ئەسكەرلەرنىڭ سانىنىڭ ناھايىتى ئاز ئىكەنلىكىنى شۇنداق، مىسالغا، 1960-70لەردە بەزى يېزىلاردا، بەزى نېمىدە، ناھىيەدە خىتاينى كۆرمىگەچكە خىتاي كۆرىمىز دەپ شېئىر كىرەتتى. توغرا. يەنى ئاشۇ ۋاقىتلاردىمۇ خىتاي ئازدى. يەنى 1960-70لەردىمۇ ئازدى. 1930دا تېخىمۇ ئاز دېگەن گەپ. يەنى بىر دوتەي كېلىدۇ، ئەتراپىدا بىر 10 نەچچە ئەسكىرى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ ئۇيغۇرلارنى بىر ئۆلەما، قاتى دېگەن بىر تاباقانى قولىغا چۈشۈرۈۋالغاندىن كېيىن، بۇ ئۇيغۇرنىڭ قولى بىلەن ئۇيغۇرنى باشقۇرىدۇ. باشقۇرىدۇ. ئۆزى مەلۇم بىر ناھىيەنى بىر دوتەي، 10-15 مانجۇ ياكى ئەينى ۋاقىتتا. ئۇنىڭدىن كېيىن 10-15 ياكى 20-30 خىتاي بىلەن باشقۇرۇپ كەتكەن دېگەن گەپ. شۇنداق. بۇ يەردە بۇ مۇسۇلمان كىملىك بىلەن ئۆزىنىڭكى ئالاھىدىلىكىنى قوغداپ قالغان بىلەن، مانا مۇسۇلمانلىق ئالاھىدىلىكىنى قوغداپ قالغان بىلەن، ئەمما بۇ ھاكىمىيەتكە ئىسيان چىقىرىش ياكى مۇستەقىل بولۇش، ئىسيان چىقىرىش ھەر زامان بولالايدۇ. مۇسۇلمانمۇ قىلالايدۇ، باشقىلارمۇ. شۇنداق. ئەمما بىر دەۋلەت قۇرۇش دېگەن بىر ئەڭ، بۇ ماۋۇ مىللەتچىلىك بىلەن بولىدۇ. چۈنكى دۇنيا مۇشۇنداق قۇرۇلدى ھازىر. ئۇ يەردە بىر مىللەتچىلىك تېخى بىر نېمە ئەڭ يوق تېخى. مىسال، 1933تىكى قۇرۇلغان جۇمھۇرىيەتتە ھېچبىر يەردە ئۇيغۇر دېگەن ئىسىمنى تاپالمايسەن. ئۇلارنىڭ ھۆججىتىندە، گېزىتتە، ژۇرنالدا ھېچبىر يەردە بۇ ئىسىم ئۆتمەيدۇ ئەمدى. بىر كىملىك بولۇپ. ھالبۇكى، 1921دە تاشكەنت يىغىنىدا بۇ ئۇيغۇرلارغا كىملىك بېرىلىپ بولغان، ئۇ يىغىندا بېرىلدى دەيلى. ئەسلىدە ئۇيغۇر كىملىكنى مۇشۇ قازاقىستان ۋە قىرغىزىستاندىكى ئۇيغۇرلار باشتا ئىشلەتكەن. كېيىن ئاندىن كېيىن 1933، 34 بۇ جەرياندا ھەم ئۇيغۇر ئاقارتىش جەمئىيىتىنىڭ تىرىشچانلىقى، ھەمدە ماۋۇ نېمە، شېڭ شىسەينىڭكى سوۋېت يولىدا ماڭغاچقا، مىللەت سىياسىتىنى ئىجرا قىلىمىز دەپ دېگەچكە، ئۇ خىتايچىدىكى چەنتۇ دېگەن مىللەتنى ئۇيغۇر دەپ ئاتىدى. شۇ ۋاقتىدا نۇرغۇن ئۇيغۇرلارمۇ بىز ئۇيغۇر بولمايمىز، ئۇرغۇي دېگەن كاپىر، بۇ بولمايدۇ، بۇ خىتاينىڭ بىزگە تاڭغان ئىسمى دەپ قارشى چىققانلارمۇ بولدى. يەنى شېڭ شىسەي ھۆكۈمىتى بېسىم بىلەن، بەزى يەرلەردە بېسىم بىلەن بۇنى قوبۇل قىلغۇزۇشقا تىرىشتى.